أعوذ بالله من الشيطان الرجيم. تؤتي أكلها كل حين بإذن ربها ويضرب الله الأمثال للناس لعلهم يتذكرون. ومثل كلمة خبيثة كشجرة خبيثة اجتثت من فوق الأرض ما لها من قرار. يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة، ويضل الله الظالمين، ويفعل الله ما يشاء. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه وسلم أجمعين. أما بعد، marka koobaad ilaah baan mahadinaynaa subxaanahu wa ta'aala nicmadiisu ay badan tahay in tacuddu nicmat allahi laa tuxsuuha wamaa bikum min nicmatin famin allah allahuma laka alxamdu kamaa yanbagii lijalaali wajhika wacadiimi sultaanik. Haddaan wax yar taariikhda mu'asasada iyo halkay soo martay aan wax yar ka idhaahdo, aflax waxay aan furnay 1998 bishii tobnaad dhowr iyo tobankeedii meelahaasay ahayd. Runtii way 20 jirsatay baa la odhan karaa maanta iyo maalinta, waqti dheer baa u dhexeeya. Walilaahi alxamdu waxaan ku bilownay galaas iyo arday yar. Waan xasuustaa maalinta markaan ardayda qorayno, waalidku uu ku imanaya wuxuu ku odhanayaa maxaad dhigtaan dadla qur-aan. Ma qur-aan keli ah, carruurta waa la ceshanay. maantana dadkeenu say qur-aanka u fahmeen iyo hawshiisa iyo culayska uu leeyahay iyo waqtigu u baahan yahay waa idinka arkay. Runtii in la barto waqtigu qur-aanku u baahan yahay iyo inuu istaahilo in ardaygu waqti badan dhigto ayaaba nicmo ah, taasaaba nicmo ah runtii. Halkaa fasal baan ka bilownay, ardayda yarna waan ku bilownay. Marxalad dheer ayay soo martay aflax iyo koritaan. Koritaankaas oo runtii saddex qaybood u wada socda: qaybtii tacliimiga ahayd oo qur-aankii kariimka ahaa oo si wanaagsan ilmihii loo baro, macallinkii u dhigayay laftiisana qur-aanka kariimka isaga laftiisa la baro, kor loo sii wado, oo macallimiintii macallinku ardayga wanaagsan macallin wanaagsan baa soo saara. Macallimiinta culays badan baa runtii saarnay. Qaabkaan u qaadanana waxaan ka dhignay inuu isaga laftiisu uu ardayda aflax marka hore yahay, kadibna korin lagu wado ilaa yowmina haada. Korintu way socotaa, macallinkii in tasxiix la siiyo, kadib ijaaza uu qaato, kadib qiraa'aadkii la baro, kor loo sii wado. Runtii oo anaga gudahayaga aan wax isbarro oo macallimiin la keeno mu'asadii, macallimiinta wax sii bara. Ardaygii marka halkaas qaybta tacliimiga ah saasay usoo socotay ilaa yowmina haada. Kor baynu xagga tacliinta waa qayb gaara oo dhisniin gaara iyo nidaam gaara iyo awood badan la gelinayo. Qaybta labaad waa qaybtii binaa'iga ahayd, inay mu'asasadu hesho degaan ay leedahay oon kira ahayn. Runtii ilaahay waa nagu guuleeyey. Qaybo badan bay maanta aflax intaasoo guri oo ma aragtay yacnii ardaydii ayna is-ogeyn ayaa ilaahay subxaanahu wa tacaala tamkiintiisa nagu siiyey. Tamkiin alla weeye, waa hirgelin ilaahay, waa fudaydin ilaahay. Qaybtaasna qayb waxay ahayd dadaalka labaad een wadnay bay ahayd, qaybta tacliimiga iyo qaybta inay mu'asadu hesho meel u qalanta ardayda kitaabka ilaahay ay ku bartaan oo jiilba jiil uga insha allah u ka dhaxlo. Qaybta saddexaad ee berber socotay waxay ahayd qayb tarbawi ah, in ilmihii aan qur-aan keliya alla siinine tarbiya islaami ah oo dhab ah oo lexjeclo diimeed ah oo lexjeclo dadeed ah oo lexjeclo
دلالة إن إلمه اللغو بيرو نبينا إلهي وحلاه سبحانه وتعالى وما أرسل لك إلا رحمة للعالمين عالم كأننا نحريس بانكوك نحريس ترادد بابا ديقال اللغو درين نحريس نواتا وحنكود درني بان نحريس مركا إلمه إن إنا نحريس كبيرنا وعنفق أضيق إيو ما أركتي وحاسو دان لغا إلاليو لكن لسوه صار قف دبعسن كتابك إلهي نقرنا يدبعسن نحريس لي والدك حقوق دي سقرنا يا حقوق الشيران كقرنا يا حقوق الإسلام كقرنا يا حقوق بالعالم لماذا قرنا يا حقوق دا إلهي خلق جيسة مدل بينه كم مدينها إنه واحترع إنه وحيا الله وحيا الله وجيسة إنه إنا عهين يا رمتي رمتي بناء جاس أي يا أرضي ذا بربر سعودي تعليم تودا بربر سعودي بناء جا أخلاقي جا تربوي جا هل كاسي مؤسسة رمتي كسو بالله بطي أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير وآتينا موسى الكتاب وجعلناه هدى لبني إسرائيل ألا تتخذوا من دوني وكيلا ذرية من حملنا مع نوح إنه كان عبدا شكورا وقضينا إلى بني إسرائيل في الكتاب لتفسدن في الأرض مرتين ولتعلن علوا كبيرا فإذا جاء وعد أولاهما بعثنا عليكم عبادا لنا أولي بأس شديد فجاسوا خلال الديار وكان وعدا مفعولا ثم رددنا لكم الكرة عليهم وأمددناكم بأموال وبنين وجعلناكم أكثر نفيرا واسو سعتي مرك إلى يومنا هذا بناء قاسين وكترنا ما أنت حاليا قيب بضم بين اسمه ذوك كوبيا وقيبتي بناء هيد أما إنا مؤسسة هاي شو مقر يدقان أي لا يضح إيض إله ونوهر قلي تعليمتي إله سبحانه وتعالى بوح بضم بالنوسور تقلي لباتن كاسونا دفعات بس وبحي استبصوا هذا دفعات دي إمك قدام بيسي وإن نجح حفلة دي وقبلنا أربعة دي دويتو هوتيل قولي تكون قبلنا لا بقول يا أفرتن يا لبا أرضي أي حفلة دي اللو قبطة بقول يا سقاشن يا لبا أرضي وحي أهايين أرضي دي القرآن كحفظي انت كلنا وحي النقدين مجازين تي أرضي دي إجازة ده قالتي ومعهد الإجازة والقراءة كسبحة قيبتي التعليم قال إن إلهي سبحانه وتعالى والنوه الجلي ما أنت وحام مخراتين لقيا بشهر رمضان مساجدية ده مقالة دينا أما الضلك يا النبا إيو اللهم صل على محمد مدارس تكوية الله إنت بنا وحكاه القلي وأرضي دي شامع ده يدوسي ده صرع إيو كوة دحاء دتك أسر ريك على المها أو ريك على وحفاظة ودتك حفاظة يا قرآن الكريم كحفظسان دور وين بأفلح كل هذا رمتي أعوذ بالله من الشيطان الرجيم إن الذين يتلون كتاب الله وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية
وعلانية يرجون تجارة لن تبور ليوفيهم أجورهم ويزيدهم من فضله إنه غفور شكور والذي أوحينا إليك من الكتاب هو الحق مصدقا لما بين يديه إن الله بعباده لخبير بصير ثم أورثنا الكتاب الذين اصطفينا من عبادنا فمنهم ظالم لنفسه ومنهم مقتصد ومنهم سابق بالخيرات بإذن الله ذلك هو الفضل الكبير جنات عدن يدخلونها يحلون فيها من أساور من ذهب ولؤلؤا ولباسهم فيها حرير وقالوا الحمد لله الذي أذهب عنا الحزن إن ربنا لغفور شكور الذي أحلنا دار المقامة من فضله لا يمسنا فيها نصب ولا يمسنا فيها لغوب يعني بلشدي كل الدوانيد لامها لهيد كل الدوانيد علمي متنوع كل بدلا برانيس رمتي مربى بأفلح كل هذا هاي وارضي دي قرآن كهلك كحفظي أي كليات كلا دوان يوم مدارس كلا دوان يوم معاهد كلا دوان أنت بدكتها مساجد هذا أنت بدنا رمضان يرجع عن تقوى هي وتشي ولله الحمد مدارس تنا بعدين لو تان مدرسة بان ورئيسنا يوحي اسكبا كوبا تضرب عن كتشوج نابيرة تضرب معلن وأرضي أفلحها ولله الحمد أرضي جنها دور هي أفلح يا هاي وفضل إلهي أنت حاملة جم قاضي هريبو مدرسة رمتي أي كقاتان iyagoo laba arin uga dhawaanaya tarbiyadii uu soo qaatay iyo qaabkii tacliinta loo gudbinayay oo wax badan lagu tuunsay ardaygaas iyo quraanka laftiisii oo lagu tuunsay itqaankiisii xifdigiisii walilaahi alxamdu maanta xaaliyan qaybta taxfiidka ardayda dhigata 3500 taqriib meelahaas weeye kama yara yacni تقريب وحوي صدح كون إيش هم بقول معلمين تقريب تحفيد ككاهل قشة بقول بقول معلم يا معلمات بي كل دويهين بساس كا يا ح يا بساس كا شقية إلى أفرتم بس أي يا شقية قيبك كلام أمر كتير وما أصدق إلى هذا هاي وصدح قيبات بي إمك حاليا ككوابن تقريب تإجازة ده قراءاتك ونقول لك قال لي ardaygu markuu quraanka xifdiyo halkuu bulshada dib ugu noqon lahaa inuu aqoontiisi sii wato oo kor u sii baxo saa daraaddeed baa qayb dhan oo la yidhaahda machadu lijaaza walqiraa'aat oo culumtaa dhigaya oo aflax uun ah ayaanu samaynay midhihii u horreeyeyna waa kuwan ka soo baxay saddex dafcadood baa ijaazada intaan yacni qaybta ijaazada noo soo baxay laba qaybood waxay ahaayeen macalimiinta laftooda waanaga sheegay macalimiinta in tacab xoog la aan gelinay runtii لكن دفع دي منك قدام بيسه وكنت أنا أرضي أحد هبلا إيه أنا ما إسكوتشرة ومجازينها ما عاد كي خصوب حين ولله الحمد أفرتن كنت أنا كأرضينا وحهري الله قبل الله بقراءات القراءات العشرة متونتي إن حفظيان شاطبيدي دردي حفظيانه هوري الله وضو ومعلمين تي وديار هوشي هوري بك قبل الله تقراءاتك أي الله بالله بي قيب تسوى قيبتي إجازة قيبنا وتحفيظك وقيبتنا كشيكيني وقتك أصوب الله بطي
قيبنا وسكول مؤسسة إلى هذا هاي ومعركة هاي دكسي هو صدحة رنتي أو نسنا أقول تلا قلي أردقينا اللي بدي قلن بهاينو وقلنا نظام كي يعني تعليمتي النظامي قاهيد أما الدنوي قاهيد دينتينا إلا صعوته تربية دينا إلا صعوته إلا برو سكول كاس موادي سؤالا وحيكو بحان إنجليسي بقى لغو قاتا عرضيكو قاتا قيبتن مالنتين انت وقتك كلا هرينا اما جيلنك كلا انه برتو كتابك الهي هي قرانك يا تربيه دا اسلامي انه قاتو سكول كاس انه قيب صدحات برك قيبت تحفيظك وقتك هرا سو بلابتي قيبتي اجازه او ان ما عرفت مده كو فكرين اخيرا الهي نو سورتغلي معلمينتنا ان كو بلوناي لبد فعدود معلمينت مركان سو سارينا كدي معهد كو غوليستي ان ارديدي لفتودي اي سو بحانو كنتن اردي مجازا رنتي انا حفلتي اد كاركيسين مالنتي الويتي اربعده ولله الحمد اي سكولكا او سنه دفعتي صدحات اي كسو بحين اي دركي دفعتي صدحات رنتي اي سنه كان سو بحين تحلو الدنيا وتزدان حين ارتل بالقران كم تحلو الدنيا وتزدان حين أرتل بالقرآن آيات الله تقويني تملأ قلبي بالإيمان آيات الله تقويني تملأ قلبي بالإيمان قرآني نهج لحياتي تبيان آيات الله تباصرني بخير الخير الإنسان ضيق وهموم وهوان لو هجر القلب القرآن آيات الله تحادثني تشعر بأمان المنان آيات الله تحادثني تشعر بأمان المنان ما أكثر عبر القرآن قصص في مر الأزمان آيات الله تسليني تسيني كل الأحزان آيات الله تسليني تنسيني كل الأحزان ما أجمل قلبا ضمآن يروى ببيان القرآن آيات الله تباشرني لقصور تعلو وجنان علم ينبض بالبرهان يحكي لنا خلق الأكوان آيات الله تذاكرني تهدي للمولى الرحمن آيات الله تذاكرني تهدي للمولى الرحمن مسابقات كعالمية وينو كقيب قلا كوا دل كنا وينو كقيب قلا ولله الحمد تار رئيسي سنة قاري مؤسسة هي كانت كوباد كشي وقاري مدحوينه بحينا رمتي إلهي وكوغولي لبس سنة كانت لبعض أي مؤسسة تار رئيسي مدحوينة أي كشي مسابقات مسابقات كلي كلي دوانا رونتي كالمها أغرأي وحسيت مدن مسابقة دي إما كود دمي سير رمضان تي لبيه طمان أرضي با كالمها وراء كصوب حد هبلي لما إسكوو جرا دلك قودي هيس دي بدا أرضي دو آد با مشاركة يان كالمه وناك سنة رونتي وكصوب حان ما يلبا دانو عالم كا أما أرضي مؤسسة دو حد ديرتو وطو سالكن هاو قطاقو أما أرضي جيجيو ميل كلتشو غا حقرو دي بدا با هكي يمادو دلك جودي ساكتهو اللهم صل على محمد أنو أنو أغين أن شاشة لها كأرق نسوه
مسابقات عالمية هافر دي رنتي حلو بأرضيده وقايب قلان وها حسيت مدن أرضي مسابقة دي رمضان تا سعودي كان عضي أرضي بقى قايب قلاي تومنشرة وداء ده اللي هو قبتها بقى تومنشر بقى قوين أرضي قاس رنتي في سيه بقى كهب سامي سبح النمدي وقلاي سعودية أيام مسابقة دي سو حلو ده إمجريشن ككوسو تري والسفر سواها أيام سبحان مادي وانتحانك وفريستاد أنا في العالم كان أنت شنات بكجلي ولله الحمد اللي معاني هويو هويا ديدا قاي هويو إن بدن أو يسو تشد سام الليل وارتاي هويو أنا نتالي أود لحين أفكيه هذا الأقن هو يدي إكريساي هويو أنا ندالي تتي أقن أهن إيو إكسي لحين هو يدي إبرتي هويو هو يدي معاني هويو هو يدي دقاي هويو إن بغن أوي سوچت سام الليل وارتاي هويو أغن أردر قموي وليقت عنتا أردر ميني هويو أنا سيح دموي وليقت ألمين أردد هويو هذه دي أدوكيو هبتانو هلاي هويو آن ويلاي هويو ويدي معاني هويو هويدي دغباي هويو إن بغن أو يسو تشب سامالي وارتاي هويو قرطان حنوني أقاتو قبض إنداي كغرتاي هويو وروح ذات نول الشيد وقتي قد أني بيساي هويو إيه بيساي هويو هويدي معاني هويو هويدي دغضاي هويو إن بغن أو يسو تشد سام الليل وارتاي هويو هويدي قعد صي قال الروح كوايا قاري ذاك الدار بدا قال الروح كوايا قاري ذاك الدار بدا أقرب كي مدي قاي بوسكات بني ساعد بوحي ساترين حاشي عيد بوحي ساترين هيا قرش بغني إلهي قرقاري كسي بوري تنادر عذاب كنا وقرمرين إلهي قرقاري كسي قوري تنادد عذاب كنا وقرمرين إلهي قرقاري كسي قوري تنادد عذاب كنا وقرمرين إنا حاس وإنا كوبان ورنتي تاريخ مؤسسة يالك كسو بلابطي يو هالك سي كسو قادي runtii waa inahaasan ku yaani xaaladda imka ay marayso inahaasan ku soo koobi laha waxa la oran kara shawtka dheer ee muasadu soo martay ilaahi kalmadiis ayay marka koobaad ku soo gaadhay asbaabna waxa looga dhigay duco iyo dadaal wada jira iyo kalmo dad muxsiniina oo runtii nabarbar istaagay duco iyo dadaal wada jira gudaha ah iyo kalmo ولا على دين تشعل أما القرآن ككريم كأتشعل وضنينا يا يدو عدو دي أي وذا شراء يجنا أيرنتي هل كاسك شو قاعد يقول لله الحمد إن مستقبلك رنتي هدف كأنص أنا معها أرضي بقرآن لما يمد بعد إحدى كشراء أنت ما لكن مستقبلك أنا نوي سنة إنه يقص إنه حوي أنا صار صارنا شيل runtii hagaagsan waxa tanaafsku uu ka dhacay caalamku isku haysto waa mustaqbalka maalgelinta socota waa maalgelin dadeed wey
وقيمة بدن وحوي إن دتك عالم كون أوف كراي الهالقفة يو أنا أذونا قيبت هذه أت ك ك ك كأوضته أما أتكسو حريصته ومعنوه يعني إن دينتي ألا يا أمضني ما دي يا مستقبل كي دلك يا دتك يا أمضة بقى إن هذا حكوية لتو وعاد يعني إلهي سجى يقانه إدو صوص عري علم هذا مستقبلك لخاطيرتا أقويهنك مذا هذا رمان ومداس أعيانتا مستقبلك أيان إسلامنا هي وحكو ده صلاة وإلهي إنه عد سبب إذا نكرده وناكسن وتشيلك صوص على أه ومذا أنفعه ودلك أنفعه ودتك أنفعه وخير كي وناجي هذا قف مقع على أركتو تاريخه أي شيء جيسو أما ما أنت بقوله لي عالم كقف مقع على وناكسن أو انتفاع بدن ده قف ما كنت بعد وهي أما أنا وايد ألين قيس بكسو شيء ده معلن أوله عد هدايات يا ترتيب يا دعاء يا دلال جلسين أوله أنا جه هدفك يقول مركو حوي واري ما يصير وراها كهرو ومضى النبي وتقول صلى الله عليه وسلم قيمها له كرامة يسن خير أمة خير أمة إلهي أكرده يا نوح سلانا وحكده كنت صدق هنا جودة يا خير كودة يا النبي كل جودة يا استقرار كودة يا هرمر كودة يا نقالها يا قف أقون لبا نقال أبورا قف أقون لبا النبي كل جودة إلهي أصاب أكرده قف أقون لأيا وحقبته قف إلهي جرنا يا وحقوق الأولى هي بدن البشر كلها هي كلا دوان جرنا يا حقوق ده دلك يدين تي دتك يكلهن جرنا يا أي أرنتي وحصو صار يش مرك هلك أصلا إن هدف كيجي وحوي يعني وناجا ومضى مسلمين تو إليهن يا خير كا إليهن وحقوق ده صلاة وشيلك صوص على كف على هذا شيلك ما أنت جوا شيلك ما أنت جوا نوع دونا بها النقطة قيب تاس مع النقطة يعني تجارته أما هالنقطه سياسيين تأ أما هالنقطه أقويهن كأ أما هالنقطه ولماذا أما هالنقطه ضد كاسوس خير كله بري لو ريجية بري والس رحلية بري ولماذا علماء رحليسا تجارته ما أنت شو تجار بعد رحليسا سياسيين ما أنت شو سياسيين بعد رحليسا اللهم صل على أقويهن كما أنت شو أقويهن بعد رحلي ومضى سوس عطا يا نسلانا هاي خير كذي وناجي ذا وحكون درسنا ده كمان تشوجنا توسع دعود يلا نحسو على الدعو يدلال وده شرا لا نحسو على شيل كاسوس على بري وحنقون دونا ومده جامين دوننا بنعيد دون طبعا نقطة وحكون درسنا ودعود النبي جانا وتقول صلى الله عليه وسلم القرآن الكريم كأها ووسطية أمة أمة نحن هذا إنه هاي فكر وسطي أو نحن هذا وأخلاق دي إذبتي يا أنشحي يا إحترامك يا أقونتي أو ذا شراء تنو عاسة صوصار أي دعا دي ذلك يقول تاي رونتي وحلو طبعا أنا بشرك أوفي عن وقيمة بضان وحي كلو لن وعدة كتب عدا ما قعدوا بابي لكن عدة بالآدم كتب عدا ما قعدوا شراء وأسسا مموسلو مضانات المامن مديريا معلم من قدما يهي وباحي بربرشن أما نباع ليس كله حق ديني مرسيا أفلح أفلح وي المقاعد أفلح دمنتد أختمتد ذي الكد مل صريح قدام بولوها دورة مل صريح هكذا مولوها دورة مالين كلمتي مضانا قرآتي من الله إلا ذي سنده أستي بس كحذين نقلي معني سنرى عشان أفلح دمنتد أخسامتد ذي الكد مالصري هكذا مولوها دورة مال سارة هجادم مولوها دورة والدي يوم تكي وين دلاني يا عرورتا يا دماء ولا لها تشيرني يا قرابة حرمذو مذيّة
نوغ شيغان مد نوغ شيغان مد نوغ شيغان حشمالي يا حشاد أخلاقي يا أداب وني أسترنا عن حجاكي أسلب وعندما انتد مسؤولية داي سارا مد نوغ شيغان مد مد منوغ شيغان منوغ شيغان قراءة دمانتو دي جاسيو سندكي بري بري سكولكي مديو فسوشي أفلح دمانتو أخسانتو دلكد مالساري هجادن بولوها دورا مالساري هجادن بولوها دورا قدرك يسايو إمام الشافعي رحمه الله يا أحمد بن حنبل إيه. إمام مالك يا إمام أبو حنيفة إيه. إيه يعني ضد بكو طبعين ما قعودي وواري مرك ولقود ويتشريان قف كستو معلنا يقف كستو داعية يقف كستو دينتا يضدك وحقدر صدنا ساسو عمر جيسو وواري يا مجيس وشوقيا لكن وقت قودي تجارتي إيه وقت قودي يعني ضدك وحكا لكو طبعي مراقها أروريان أما وحكا لها أروريان ما قعودي وراعي وتغي لكن دين ضد وناق يدعوت عندك شقيسة وعملك أنبياء دي رسوشة سير رسوس وارين ورفعنا لك ذكرك وقال له يقول ما قعينه وتريا ما قعاق وتريا قرب الله قاعدة أيا إتكست دين تن يا أم لماذا وحكو درسة دلال عام أسميسة كالله ولا آيو أيا ما قعيد وتريا إلهي وحمودي سنة سبحانه وتعالى إنه نوافتي وناق يا خيرك وحبدا وناغنا ونصور الحمريو ونوشرفو ربي سبحانه وتعالى سقع بحيه دلك يا ضدك يا دينتنا الهي انو انو الاليو حمانتو لنا انو قبت باديو انت انو قبكت انو شافيو انت عافماتك قبتنا وناغ يا خيرك يا شكرك الله وقرنسيو بلا يد انو حجاب وخيرك لنا انو سوددتيو هذه اد بعد ما سنتين السلام عليكم ورحمة الله وبركاته سلام الله نبعثه إليكم فأنتم صاحبنا خير الصحاب نؤمن فيكم أملا كبيرا فسيروا في الطريق بلا هياب سلام الله نبعثه إليكم فأنتم صاحبنا خير الصحاب نؤمن فيكم أملا كبيرا فسيروا في الطريق إلى هياب كتاب الله دستور عظيم به نهدى إلى سبل الصواب به الأدب والأخلاق دور وتمديد لخالقنا المهاب كتاب الله دستور عظيم به نهدى إلى سبل الصواب به الأدب والأخلاق دور وتمديد لخالقنا المهاب وتمديد لخالقنا المهاب سلام الله نبعثه إليكم فأنتم
أقاربا لكل الشباب. سلام الله نبعثه إليكم، وجدته في طريق العلم حتى تنالوا وتحظوا بالثواب. شباب الدين أمتكم تنادي، فلبوا ذا النداء بلا ارتياب. وجدته في طريق العلم حتى تنالوا وتحظوا بالثواب. شباب الدين أمتكم تنادي، فلبوا ذا النداء بلا ارتياب. شباب الدين أمتكم تنادي، فلبوا ذا النداء بلا ارتياب. شباب الدين أمتكم تنادي، فلبوا ذا النداء بلا ارتياب.